سۇ بويىدا ناملىق ئەسەردە 108 پالۋاننىڭ نامى بار. ئۇنداقتا سىلەر بۇ 108 پالۋاننىڭ كىم كىم ئىكەنلىكىنى بىلەمسىلەر؟ نەچچىسىنى ئىسمى، لەقىمى بىلەن بىرلىكتە ساناپ بېرەلەيسىلەر؟ پىڭلۇنچۈگە مەرھەمەت. ئەلۋەتتە، بۇ يەردە بىز كۆرگەن تېلېۋىزىيە تىياتىرىغا قارىساق، 108 ئەمەس، بىر 38 پالۋاننى خېلى تولۇق كۆردۇق. قالغانلىرىنىڭ چىرايى ياكى ئىسىم زاتى نامىمۇ ئانچە بەك تىلغا ئېلىنىپ كەتمىگەن. لېكىن بۇ بىز كۆرگەن تېلېۋىزىيە تىياتىرىدىلا ئەمەس، مۇشۇ ئەسلى ئەسەردىمۇ بەزى پېرسوناژلارنىڭكى تەسۋىرى بىر نەچچە قۇر بىلەنلا تۈگەپ كەتكەن. شۇڭا بۇ سۇ بويىدا فىلىمدە بىز ئىسمىنى، لەقىمىنى بىلىدىغانلار شىپالىق يامغۇر سۇڭجاڭ، قاپلان باش لىنچۇڭ، گۈلدار شايخ لۇجۈشىن، ئالا قانات يەنچىڭ، موللا تاپقاق ۋۇيۇڭ، مۇنار ياتىكى چاۋگەي. يەنە كىم ئۇ؟ يەنە قايسىلارنى بىلىسىلەر سىلەر؟ ئەمدى شۇڭا قارىساق، بۇ تۆت كلاسسىك ئەسەر ئىچىدە ماشۇ سۇ بويىدا شاۋرېنۋۇلارنى، يەنى ئاددىي كىشىلەرنىڭ ئاددىي تۇرمۇشىنى، ھايات كارتىنىسىنى سۆزلەپ بەرگەن بىر ئەسەر دەيدۇ. باشقىلىرىدا ئۇنداق ئەمەس. قىزىل راۋاقتىكىگە قارىساق، ھەممىسى ئاغىچى خېنىم، پالان خان قىز، پۇكۇن بەگ. ئۈچ پادىشاھلىق ھەققىدە قىلساق قارىساق، ھەممىسى پالان خان، خاقان، سەركەردە، سانغۇن، مۇشاۋىر، شۇنداقمۇ؟ ئەمدى غەربكە ساياھەت تېخىمۇ يېقىن كەلمەيدۇ. ئۇ ئەۋلىيا ئەنبىيالارغا ئۆتۈپ كېتىپ قالدۇق. كۆپىنچىمىزنىڭ دۇچ كېلىدىغىنى سۇ بويىدىكىدەك بىر قىسمەتلەر. شۇنداقمۇ؟ سۇڭجاڭمۇ بۇ يەردىكى بىر كاتتا بەگ، خاقان ئەمەس. بۇمۇ بىر ئاددىي ئادەمتى، ئاددىي بىر كاتىپتى. كېيىن ھەر ساھە، ھەر كەسىپ، ھەر يەردىن كەلگەن بۇ يەردىكى 108 ئادەمگە باش بولۇپ، يوغان بىر جىدۈەن قۇرماقچىدى. لېكىن ئاقىۋەتتە مەغلۇپ بولدى. بۇ يەردىكى مەغلۇپ بولۇشتا ھەر خىل سەۋەبلەر بار. ئۇنداقتا سىزچە قايسى سەۋەب ئارقىلىق بۇلار مەغلۇپ بولدى؟ ئۇنداقتا يەنە بەزىلەر بۇ سۇ بويىدا دېگەن بۇ تېلېۋىزىيە تىياتىر تۇرسا، ئۇ قەدىمىي جەمئىيەت تۇرسا، بىزنىڭ ھازىرقى بىلەن نېمە مۇناسىۋىتى، ماڭا نېمە پايدىسى دېيىشى مۇمكىن. مەسىلەن، سىز ھازىر خىزمەت تاپالمىدىڭىز، ئىشتىن ئىستېپا بەردىڭىز، سىز تاكسى ھايدىماقچى. سىز كىرگەن بۇ توپتا، بۇ شىركەتتە 108 تاكسى ئۇستىمۇ بار. سىز مەيتۈەن توشۇدىڭىز 108 مەيتۈەنچى بىلەن. سىز يەنە ۋە ياكى بىر چوڭ ۋېيشاڭنىڭ گۇرۇپپىسىغا قاتناشتىڭىز، 108 ۋېيشاڭ تەڭ بىر ئىشنى تىقىۋاتىسىلەر. ئەمدى سىزنىڭ بۇ يەردە ھەقىقەتەن 108 بولمىسىمۇ، 38، 58 بىر رىقابەتچىڭىز بولۇشى مۇمكىن، شۇنداققۇ؟ ياكى سىز نەق مۇشۇنداق بىر توپنى يېتەكلەپ مېڭىۋاتقان بىر باشلىق، بىر لىڭداۋ بولۇشىڭىز مۇمكىن. قانداق، ئوخشىتاي دېسەك ئوخشامدىكەن، ئوخشىمامدىكەن؟ ساۋاق ئالدى مانا رېلىسىغا چۈشۈرۈپ باقىلى دېسەك چۈشەمدىكەن، چۈشمەمدىكەن؟ ئانچە-مۇنچە ساۋاق، تەجرىبىلەرنى ئۆگەنگىلى بولغۇدەكمۇ، بولمىغۇدەكمۇ؟ ئۇنداقتا سىز سۇ بويىدا ناملىق ئەسەردىكى قايسى پېرسوناژنى ئەڭ ياقتۇرىسىز؟ ناۋادا سىزنى شۇ ۋاقىتقا چويۇقۇپ ئاپىرىپ قويغىلى بولسا، مانا شۇ 108 پالۋاننىڭ ئىچىدىكى قايسى بولۇشنى خالايتتىڭىز؟ پىڭلۇنچۈگە مەرھەمەت. مۇشۇ سۇ بويىدا ناملىق ئەسەرنىڭ ئۇيغۇرچىسى تۆت قىسىم كىتاب، يەنە 20 نەچچە تال قالدى. ئېلىپ ساقلاپ قويسام بولدى، ئوقۇسام بولدى دېگەن دوستلار، چۇچۇاڭغا كىرىپ سېتىۋېلىڭلار ياكى ماڭا سىچىن قىلىڭلار. رەھمەت.